مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ہمے ماہ ءَ I am F ءَ گوں کالبند کنگ ءَ پر امید انت۔ I am F ءِ پروگرام اے ماہ ءِ آسرا سر بیت۔ I am F fund ءَ فنڈ زورگ ءِ واستہ پاکستان ءَ درستیں گامگیج منتگ انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ، بنجاہی سرکار ءِ نیمگ ءَ کمک نہ کنگ ءِ سبب ءَ این ای سی ءَ بار نہ زورگ ءِ فیصلہ کتگ۔ من ءَ ہوار صوبہ ءِ نیشنل اکنامک کونسل ءِ ہچ باسک اسلام آباد ءَ برجم بوھوکیں اقتصادی کونسل ءِ دیوان ءَ بار نہ زوریت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، پی ٹی I ءِ سروک عمران خان ءِ ہلاپ ءَ آرمی ایکٹ ءِ درج ءَ مقدمہ جوڑ بیت۔ کجام گلے کہ ریاست ءِ ہلاپ ءَ بغاوت بہ کنت، ریلیف ءِ لوٹ کت نہ کنت۔ پی ٹی I ءَ زہرشانی نہ کتگ، ریاست ءِ ہلاپ ءَ بغاوت کتگ۔ یاسمین راشد مردم ءَ جناح ہاؤس ءَ برگ ءَ ہوار بوتگ، حماد اظہر ءَ ہم ریاست ءِ ہلاپ ءَ مردم ہوار کتگ انت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، بژنیں گپ انت کہ استاد وتی حقانی ہاترا دگانی سرا اتکگ انت۔ گوستگیں 3 ءُ 4 سال ءَ ما وت استادانی زہرشانی بار زورگ ءَ انت۔ استاد لوٹ کنگ ءَ انت، بلے سرکار گنگ ءُ کور انت۔ جے یو آئی ءِ جنرل سیکرٹری مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ، سرکار آئینی مدت ءِ سرجم کنگ ءَ پد گچین کاری کنائینگ ءَ تیار انت۔ آئینی مدت ءِ سرجم بوگ ءَ پد نگراں سرکار جوڑ بنت۔ یکیں روچ ءَ تیوگیں ملک ءَ گچین کاری بنت۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ، ناشرکاراں شہیدانی ادیرانی کم شرپی کتگ۔ 9 مئی ءَ پی ٹی I ءِ ناشرکاراں جناح ہاؤس، ریڈیو پاکستان ءُ میٹرو اسٹیشن ءَ مان داشتگ انت۔ مسلم لیگ نون ءَ گوستگیں دور ءَ لوڈ شیڈنگ ءُ ناشرکاری ہلاس کتگ۔ تربت ءَ ڈینگی وائرس ءِ سبب ءَ ہمک میتگ مزنیں کساسے ءَ اثرمند انت۔ ڈینگی وائرس ءِ سبب ءَ دو زالبول ءَ ہوار یک مردمے بیران بوتگ۔ مئی ماہ ءَ 5335 مردم ٹیسٹ کنگ بوتگ۔ آہانی تہا 1016 مردم ڈینگی نادراہ بوتگ انت۔ ہمے رنگ ءَ پرائیویٹ اسپتالاں ہم ڈینگی وائرس ءِ 15 تا 20 مریض ٹیسٹ پازیٹیو انت۔ اوستہ محمد ءَ ہار ءَ یک سالے گوستگ، بلے یونین کونسل خیرپور ءِ اثرمندانی بحالی ممکن جوڑ کنگ نہ بوتگ۔ چہ ایشی سبب ءَ سدانی حساب ءَ اثرمند ڈن ءِ سرا کپتگ انت ءُ ترندیں گرم ءُ وتی زند ءِ گوازینگ ءَ لاچار انت۔ مہلوک ءِ گوشگ انت، ہار ءِ آماچیں بحالی ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ کلات ءَ لیڈی ہیلتھ ورکرانی نیمگ ءَ ہیلتھ ورکر جنت بی بی ءِ زاگ علی نواز زہری ءِ کوئٹہ ءَ بینک ءِ گارڈ ءِ نیمگ ءَ تیرگواری کنگ ءُ کوش ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، باز بژن ءِ گپ انت کہ سیکیورٹی گارڈ ءَ منیجر ءِ گوشگ ءِ سرا مات ءِ دیم ءَ علی نواز زہری جتگ ءُ کشتگ۔ جنت بی بی بینک ءَ وتی پگار ءِ کشگ ءَ اتکگ بوتگ۔ نصیر آباد ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ پٹ پڑ ءِ کنال ءِ نہرانی ردیں رنگی ءَ صفائی ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ پٹ پڑ ءِ کنال ءِ نہرانی صفائی ءِ واستہ ارباں کلدار ءِ ہیل کنگ بوتگ، بلے اے زر جوانیں وڑے ءَ کارمرز بوگ ءَ نہ انت۔ شہداد کوٹ ءَ ایمنی ءِ جیڑہ گیش گیوار نہ بوتگ۔ شپ ءِ تہارونکی ءَ دزی ڈونگی مزنیں کساسے ءَ بیت، بلے روچ ءِ رحمان ءَ ہم ڈونگ گر ءُ دار بوگ ءَ نہ انت۔ دومی نیمگ ءَ پولیس ءُ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ ڈیرہ بگٹی ءِ تحصیل سوئی ءَ یک رندے پدا آپ ءِ تنگی سر چست کتگ۔ سوئی ءِ دمگ روشن کالونی ءَ آپ ءِ کمی ءِ سبب ءَ دمگ ترندیں گرم ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ روشن کالونی ءِ جاہمننداں آپ ءِ تنگی ءِ سبب ءَ زہرشانی درشان کتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک سردار یار محمد رند ءَ گوشتگ، 9 مئی پاکستان ءِ راجدپتریں گرانیں روچے بوتگ۔ ما ہچبر جمہوریت ءِ ہمراہداری یلہ نہ کتگ۔ سرکاری ءُ فوجی تنصیباتانی سرا ارش ءَ ایر جناں۔ 9 مئی ءِ ویل یک پندلے درجہ کنگ بوتگ۔ 2018 ءِ گچین کاریاں پد عمران خان ءَ من ءَ توانائی ءِ معاون خصوصی جوڑ کرتگ، بلے عمران خان ءَ من ءَ درستیں پیسلہاں ڈالچار کتگ۔